الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں مٹھاوݨ ندی دے کنارے اتے۔ میݙے پچھوں تہاکوں اے چھوٹے چھوٹے ٻال دھندے ہوئے نظر آندے پئن۔ اے مٹھاوݨ ندی دے پاݨی دے وچ لطف اندوز تھیندے پئن، دھندے پئن۔ آؤ تہاکوں اے ٻال ݙکھیندے ہیں اور اے پچھوں تہاکوں خوبصورت جیہاں علاقہ نظر آندا پئے۔ اے علاقہ چک ننگر تے چک حملاڑی دا ہے۔ ایں سائیڈ دے اتے چک حملاڑی ہے، ایں سائیڈ دے اتے چک ننگر ہے۔ اے سارے سارے خوبصورت جیہے پہاڑ اور پاݨی گزردا ہویا نظر آندا پئے۔ آؤ تہاکوں اے ساری مٹھاوݨ ندی ݙکھیندے ہیں اور جیڑھے نوجوان اور چھوٹے چھوٹے ٻال ایں مٹھاوݨ ندی دے وچ لطف اندوز تھیندے پئن، دھندے پئن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ساݙے نال۔ علاقہ ہے اور میݙے پچھوں خوبصورت پہاڑ اور اے گزردا ہویا خوبصورت پاݨی۔ اے مٹھاوݨ ندی دا پاݨی ہے۔ جئیں ٹائم پہاڑی علاقیں اتے، کوہ سلمان دے پہاڑی علاقیں اتے بارشیں دا سلسلہ جاری تھیندے، اے مٹھاوݨ ندی خوبصورتی نال اور جوش و خروش نال وہندی رہ ویندی ہے۔ میݙے پچھوں تہاکوں اے نظر آندے پئے ہوسن، کجھ نوجوان اور کجھ چھوٹے چھوٹے ٻچے ایں پاݨی دے اندر دھندے پئن، لطف اندوز تھیندے پئن۔ آؤ تہاکوں اے سارا منظر ݙکھیندے ہیں۔